یہ جھنڈے، یہ تابوت، گھوڑے سجا کر، نذر مانتے ہیں یہ سر کو جھکا کر۔ ہے برباد مسجد، ہیں قبروں پہ میلے، دکان اپنی ہر ایک چمکا رہا ہے۔ ارے مومنو، تم کہاں سو گئے ہو؟ خدا کا یہ قرآن لوٹا جا رہا ہے۔ لے شوق سے نام صحابہ کا، کر چرچا عام صحابہ کا۔ یہ طلب ہے تجھ کو جنت کی، تو پلہ تھام صحابہ کا۔ جو جواں بیٹے کی میت پر نہ رویا وہ حسین، جس نے سب کچھ کھو کے پھر بھی کچھ نہ کھویا وہ حسین۔ جو دہک کی آگ پر شعلوں پہ سویا وہ حسین، جس نے اپنے خون سے کربل کو دھویا وہ حسین۔ سبحان اللہ۔ نہ زیاد کا ستم رہا، نہ یزید کی وہ جفا رہی، رہا تو نام حسین کا جسے زندہ رکھتی ہے کربلا۔ کٹا کر گردنیں بتلا گئے کربلا والے، کسی غیر کے آگے جھک نہیں سکتے خدا والے۔ اللهم صل على محمد وعلى آل محمد، حبينا محمد، رزينا محمد، رفعينا محمد، نبينا محمد، عظيمنا محمد، حسيننا محمد، وحسننا محمد، جميلنا محمد، خليلنا محمد، وعلى آل محمد، أصحاب محمد، كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ مستدرک حاکم حدیث دی کتاب ہے۔ اللہ دے پاک پیغمبر دے کول ہک بندہ آیا، اٹھ دی مہار کوں نپی ہوئے، تے ہک بندے کوں ٻدھ تے گھن کے آیا۔ تے ݙو بندے ٻئے وی نال گھن آیا، کل تھی ڳئے چار بندے۔ ہک ٻدھا ہویا بندہ، تے ٻیا جیڑھا بندہ اٹھ دی مہار پکڑی ودا، تے ݙو بندے ٻئے گھن آیا۔ حضور علیہ السلام دی خدمت وچ آ کے انہاں عرض کیتا، یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، اے بندہ چور ہے، میݙا اٹھ چوری کیتے سے۔ تے میں ݙو گواہ وی نال گھن کے آیا، جیڑھے گواہی ݙیسن کہ واقعی بندے نے میݙے اٹھ کوں چوری کیتے۔ آقا نامدار سرکار دو عالم صلی اللہ علیہ وآلہ وسلم نے اوں چور کوں پچھا، جیں نال الزام لایا، کیا واقعی تیں اٹھ کوں چوری کیتے؟ آکھݨ لڳا، اللہ دے پاک پیغمبر، ایں اٹھ کوں پچھو چا، جو چوری اٹھ کئیں کیتے؟ اوکوں پتہ جو حضور علیہ السلام اگر اٹھ نال کلام کریسن تاں اٹھ وی ٻول پوسی۔ اٹھ کوں پچھو چا۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم نے اٹھ کوں پچھا، ہاں بھئی، ایں تیکوں چوری کیتے، اے چور ہے؟ تاں اٹھ ٻولیا، یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، اے بندہ چور کائنی، اے ایویں خوامخواہ الزام لائی کھڑے، اے بندہ چور کائنی۔ اللہ دے پاک پیغمبر حضور علیہ السلام نے انہاں ترنہیں کوں آپ نے سزا ݙتی۔ تے اوں کوں پچھدے، یار، اے کیا وجہ ہے جو اٹھ وی تیرے متعلق گواہی ݙتی ہے جو چور کائنی، توں عمل کیڑھا کرے؟ کیا عمل کرے؟ اوں آکھیا، ٻیا تاں کوئی شے کائنی، صرف تہاݙی ذات تے درود شریف پڑھدا۔ کیا پڑھدا مالکا؟ درود شریف۔ ڳالھ یاد آ ڳئی، سݨدا پڑھیا۔ ملک صادق مان تسبیح پیا پڑھدا۔ کیا بیٹھا پڑھدا؟ اگر میں درود بیٹھا پڑھدا ہاں، ڳالھ یاد آ ڳئی، میرے سامݨے ذکر کر ݙتی ہے۔ خیر والا، درود دی بڑی برکات، سارے پڑھو ذرا ہک مرتبہ۔ اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت. چونکہ محرم دا مہینہ ہے، تو محرم دی مناسبت نال پچھلے جمعہ تے میں شہادت فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ بڑی تفصیل نال پچھلے جمعہ تے میں ذکر کیتا حضرت فاروق اعظم دی شہادت دا۔ تے اڄ انشاءاللہ تعالیٰ امام عالی مقام سیدنا حضرت امام حسین رضی اللہ تعالیٰ عنہ دا ذکر کریسوں، فضائل بیان کریسوں، شہادت دا ذکر وی کریسوں۔ کیونکہ ساکوں صحابہ نال وی پیار ہے، اہل بیت نال وی پیار ہے۔ ساݙا عقیدہ سݨ گھنو مارکا۔ اہل سنت والجماعت دا عقیدہ ہے، ساݙے علماء دا عقیدہ ہے، جیویں مچھی پاݨی دے بغیر نہیں رہ سڳدی، ایویں اہل سنت یعنی سنی حضرات وی صحابہ تے اہل بیت دے بغیر وی نہیں۔ جیویں مچھلی پاݨی دے بغیر اوندا گزارا کائنی، اڳوں ساݙا وی صحابہ تے اہل بیت دے بغیر گزارا۔ اساں صحابہ نال وی پیار ہے، اہل بیت نال وی پیار ہے۔ میں تہاݙے سامݨے جیڑھی آیت پڑھی ہے، اللہ دے قرآن دا پنجویں سپارہ ہے اور سورت دا ناں ہے، سورہ وی ناں ہے سورت دا، قرآن نے بیان کیتے، اور ایں سورت دا ناں حا میم عین سین قاف، پنجویں سپارے سورت ہے۔ ایں سورت دے اندر جیسے کہ میں تلاوت کیتے، ترجمے نال کیتے، اللہ دے محبوب پیغمبر نے فرمایا، میں تہاݙے کول کجھ نہیں منگدا، میں منگدا میرے جیڑھے قریب ہن، قرابت دار ہن، میرے قریب ہن جیڑھے، انہیں نال محبت کرنی ہے۔ کیا کرنی وی مالکا؟ محبت۔ محبت کرنی انہاں دے نال۔ اور انشاءاللہ وی ذکر کرنے کہ او محبت کیندے نال کرنی ہے، حضور دے قریب کون ہے۔ سبحان اللہ۔ کیونکہ اللہ دے قرآن نے بیان کیتا سارا ایمان۔ اللہ اللہ، قربان جاواں، رب کریم نے فرمایا، لا أسألكم عليه أجرا۔ اللہ دے پاک پیغمبر دے صدقے ساکوں سب کجھ ملے مارکا۔ قرآن ملے تاں نبی دے صدقے ملے، جہاد ملیے تاں سوہݨے نبی دے صدقے ملیے، نماز ملیے تاں سوہݨے نبی دے صدقے ملیے، پیو ماں دی عظمت تے شان ملیے، اڳوں سوہݨے نبی دے صدقے وچ ملیے۔ اللہ اللہ، نماز ملیے۔ نبی دے صدقے دے اندر، زکوٰۃ ملے تاں نبی دے صدقے دے اندر، حج ملے تاں نبی دے صدقے دے اندر، اللہ اللہ، جے روزہ ملے تاں نبی دے صدقے دے اندر ساکوں ملے، اللہ اللہ، ظہر دی نماز ملیے تاں سوہݨے نبی دے صدقے ملیے، عصر دی نماز ملیے تاں سوہݨے نبی دے صدقے ملیے، مغرب دی نماز ملیے، عشاء دی نماز ملیے، فجر دی نماز ملیے، آقا تے درود پڑھݨا ملیے، آکھو سب کجھ نبی دے صدقے ملیا ہے۔ نفل ملیے تاں وی نبی دے صدقے، سنتاں ملن تاں وی نبی دے صدقے، فرض ملن تاں وی نبی دے صدقے، تے تہجد دی نماز ملیے، آکھو تاں وی سب کجھ محمد نبی دے صدقے۔ سب کجھ ملے سوہݨے محمد کریم دے صدقے۔ تے اللہ کریم فرمیندن، اعلان کر میرا پاک پیغمبر، سب کجھ میری طرفوں تہاکوں ملدا پئے۔ اللہ میکوں ݙیندے تے میں محمد تہاکوں کھڑا ݙینداں۔ ہوں تلاوت قرآن ݙتے، میں تہاکوں تلاوتاں سݨائن، تلاوت دا حکم ݙتے، تہاکوں تلاوت قرآن ملے تاں میں محمد دے صدقے ملے، تبلیغ ملیے، اللہ اللہ، تے محمد دے صدقے ملیے، اے مسیت ملیے، آکھو محمد دے صدقے ملے، اے مدرسے ملن، آکھو محمد دے صدقے ملن، وے تیݙی ساݙی پیدائش تھئی ہے، آکھو نبی دے صدقے، پیغمبریں کوں نبوتاں ملن، آکھو سوہݨے محمد دے صدقے۔ سب کجھ نبی دے صدقے ملے۔ تے اللہ کریم فرمائے، اعلان کر میرا پاک پیغمبر، انہاں لوکیں کوں آکھ، صحابہ کوں آکھ، آوݨ والی مخلوق اپݨی امت کوں آکھ، کمیٹی والے مسجد دے مقتدیاں کوں آکھو، ساری دی ساری آوݨ والی کائنات کوں پیغام ݙے ݙیو۔ اللہ دا نبی فرمائے، میں جو کجھ محمد تہاکوں ݙتے، میں ایندی تہاݙے کولوں مزدوری نہیں منگدا، میں تہاݙے کولوں اجر نہیں منگدا، میں تہاݙے کولوں پیسے نہیں منگدا، میں تہاݙے کولوں جائیداد نہیں منگدا، میں منگدا تاں ہکا شے منگدا، الا المودۃ فی القربیٰ، جیڑھے ایمان دی حالت نال میں محمد دے قریب تھی ڳن، انہیں نال محبت کرنی۔ ڳل سمجھ آ ڳئی مارکا؟ آیت دا ترجمہ سمجھ آ ڳئی مارکا؟ کیا کرنی ہے مارکا؟ کیا کرنی ہے بھائی؟ محبت۔ محبت کرنی۔ کدھر کرنی؟ جیڑھے اللہ دے نبی دے قریب آ ڳئے۔ عرض ہوئی، یا اللہ فرمائے، کوئی ڈر کرے گا۔ لیمیز الخبیث من الطیب۔ اللہ دے میں پلیت تے پاک دا وی نکھیڑا کر ݙتے۔ پلیت تے پاک دا وی نکھیڑا کر ݙتے۔ پلیت میݙے پاسے آ نہیں سڳدے، آسن تاں پاکیزہ آسن۔ ول آکھ چا، ابو بکر صدیق ہے تاں محمد کریم دا پاک ہے، عمر ہے تاں پاک ہے، عثمان غنی ہے تاں پاک ہے، حیدر کرار ہے تاں پاک ہے، شہزادہ حسنین ہن تے پاک ہن، امیر معاویہ ہے تاں پاک ہے، ابو سفیان ثوری ہے تاں پاک ہے، عبدالرحمن ابن عوف ہے تاں پاک ہے۔ اللہ فرمیندے، سوہݨا قرآن چوتھا سپارہ، اللہ دے آکھ میرا پیغمبر، لیمیز الخبیث من الطیب، میں پلیت طیب دا، یعنی پاک دا میں نکھیڑا کر ݙتے۔ پلیت آ سڳدا نہیں تے پاک تیرے قریب آ سڳدے۔ آکھو نا صحابہ پاک، سارے صحابہ، بولو چا، سارے صحابہ، کہ جیڑھے پلیت ہن، میں تیرے نیڑے نہیں آوݨ ݙیوݨا، بھاویں تیرا چاچا کیوں نہیں ابو جہل، او پلیت ہے، میں تیرے قریب نہیں آوݨ ݙیوݨا۔ ابو لہب تیرا سکا چاچا ہے، او پلیت ہے، میں نہیں آوݨ ݙیوݨا۔ عتبہ پلیت ہے، میں نہیں آوݨ ݙیوݨا۔ اللہ اللہ، ابی ابن خلف پلیت ہے، میں اونکوں نہیں آوݨ ݙیوݨا۔ پلیت کوں تیرے قریب کائنا آوݨ ݙیساں، تے جیڑھے پاک بندے محمد میں تیرے قریب کر ݙیساں۔ الا المودۃ فی القربیٰ۔ محبت کرنی ہے۔ جیڑھے نبی دے کیا ہے مارکا؟ قریب۔ کیا ہے مارکا؟ تفصیل پڑھو۔ نبی دے بیت نبی دے قریب، اہل بیت نبی دے قریب، ازواج مطہرات نبی دیاں بیویاں، او وی نبی دے۔ چوتھی شے وی لکھی ہے تفسیر، او ݙساں، ݙساں؟ کیا خیال ہے؟ کہ نہ ݙساں؟ ݙساں۔ اللہ دے پاک پیغمبر فرمائے، میری امت دے علماء، او وی میں محمد دے قریب ہوسن۔ سبحان اللہ۔ انہاں نال محبت کرنی ہے بھئی۔ صحابہ نال ہی محبت کر، اہل بیت نال وی محبت کر، ازواج مطہرات نال وی محبت۔ تے چوتھی شے نبی کیا فرمائے؟ میرے نزدیک علماء ہن، سچے علماء، کھرے علماء۔ سونا جیڑھے حکومت دے چمچے بݨے، اے نہ، اہل حق علماء، اے میرے قریب ہن، انہاں نال محبت کرنی ہے، صحابہ نال محبت کرنی ہے، اہل بیت نال محبت کرنی ہے، ازواج اللہ دے رسول نال کیا کرنی؟ اور بدنصیبو، لاہور اچ ہک ذاکر بی بی عائشہ کوں بھونکے، بھونکے، برملا بھونکے۔ اے سنیاں، کوئی غیرت کر، غیرت کر، بے غیرت نہ بݨ۔ اوں تیݙی ماں کوں بکواساں کیتن برسر عام۔ حکومت ݙیہدی رہ ڳئی ہے۔ اساں ڳالھ کروں تاں آکھن سی مولوی امن تباہ کریندن۔ اگر حق بات کہتے ہیں مزہ الفت کا جاتا ہے، اگر خاموش رہتے ہیں کلیجہ منہ کو آتا ہے۔ سنی وی آکھے یار مولوی ڳالھ نہ کر، انہیں ݙاڑھی بھر دی ڳالھ نہ کر، نہ او جو بکواساں کرن ودے، کرن ودے مار۔ کجھ غیرت کر لتی کر۔ بی بی عائشہ دی کوں بھونکے، دن ݙیہاڑے بھونکے۔ ارے پتہ کر، اے جتنی سیکورٹی، ݙاہ ݙیہاڑا پولیس، جتنے انتظام ہن، اے ارباں دے روپے دے سارا خرچہ حکومت برداشت کرے۔ کیوں بھائی؟ اہل سنت توں کیوں نہیں منویندا؟ تیرا خرچہ کیوں نہیں برداشت کریندا؟ مجلس دا خرچہ برداشت کریندے، سیکورٹی دا خرچہ برداشت کریندے۔ اللہ اللہ، ڈی پی او، ساری دنیا جناب اللہ ٻہہ کے تقسیم کریندن، ارباں روپے حکومت دے خرچ تھیندن۔ اللہ اللہ، جو صرف ہی گھوڑے کڈھݨ تے، تابوت تعزیہ کڈھݨ تے اگر عبادت ہے، اللہ اللہ، پھر اے خود خرچ کیوں نہیں کریندا؟ اللہ دی قسم، ݙاہ ݙیہاڑا تک نہ کہیں کوں چین ہے، نہ کہیں کوں سکون ہے، ہر ویلے خوف تے ݙر ہے پیا۔ اللہ اللہ، اللہ دی قسم، خوف ݙر کوں بچݨا چاہنی، آ محمد دے صحابہ دا غلام۔ سبحان اللہ۔ اساں اہل بیت دے بھی غلام ہیں، غلام ہیں۔ اللہ اللہ۔ تو میں بیان کر دیاں، محبت کیندے نال کرنی ہے مبارکہ؟ جیڑھے نبی دے، بولو، نبی دے، ذی القربیٰ۔ کیندے نال کرنی ہے محبت مبارکہ؟ جیڑھے نبی دے۔ ہک مثال ݙیواں۔ ایران فتح تھئے امیر عمر دے دور۔ ایران، ملک ایران، اوں ویلے ایندی پوزیشن ایویں ہئی جیویں اڄ کل امریکہ دی پوزیشن ہے۔ اوں دور در ایران کوں آہدن فارس، فارس آہدے ہن، تے کسریٰ وی آہدن، کسریٰ۔ وݙیاں طاقتاں روم تے فارس یعنی ایران، اے ݙو بڑیاں طاقتاں اوں ویلے، جیویں اڄ کل چائنا تے امریکہ بڑی طاقت ہن یا روس تے امریکہ بڑی طاقت ہن، اوں ویلے بڑی طاقت۔ حضرت امیر عمر دے دور دے اندر ایران فتح تھئے۔ کتنے دور تھئے مبارکہ؟ بولو، بولو۔ اوئے گنگ نہ تھیوو، کجھ پکایا ہی کرو مبارکہ۔ او تاں ہر شے پکائی ودے۔ چنڳے چنڳے سے سنیں کوں جناب اللہ ٻولݨ ݙیندا۔ او تاں 12 امام دے ناں پکائی ودے، تیکوں تاں چارے صحابہ دا ناں تک نہیں پتا۔ تیکوں تاں ایہو پتہ کائنی ابوبکر صدیق دا یوم کݙݨ ہے، تیں تاں کݙی ابوبکر دا جلسہ نہیں کرایا۔ سنیا، بے غیرت نہ بݨ۔ ابوبکر صدیق دے دن کوں اجاگر کیتا کر، خیرات کیتی کر، جلسہ کیتا کر۔ عمر فاروق دے یوم تے جلسے کیتے کر۔ حضرت عثمان غنی، حیدر کرار، امام حسین رضی اللہ تعالیٰ جیڑھے یوم آون، اوئے توں وی کجھ اٹھی پو، حسین دا ذکر وی کرایا کر۔ اور اللہ دے ناں دی خیرات کیتی کر۔ سبحان اللہ۔ او تاں گنگا تھی تے ٻہہ ڳئے۔ او بھاویں جس قبلے لوڑے، او تاں ݙاڑھی والا دکان ہی بند کیتی، ہر شے بند کیتی۔ اللہ، میرا دوست بزرگا، کجھ خیال کر۔ خیر بہرحال، امیر عمر دا دور ہے، ایران کیا تھئے معرکہ فتح، میں ڳالھ مختصر کراں، جمعے the time بڑا تھوڑا ہو ڳئے۔ مطالعہ میں اتنا وسیع کر کے آیا، الحمدللہ جے 4 گھنٹے میں کراں، انشاءاللہ میرا مطالعہ ختم نہ تھی۔ لیکن جمعے the time تھوڑا ہوندے پر ایران فتح تھئے امیر عمر دے دور دے اندر۔ دو شہزادیاں ایران دیاں قید تھی کے مال غنیمت دے طور تے۔ کتنی بھائی؟ دو شہزادیاں۔ ہک دا ناں ہا شہر بانو، ٻی دا ناں ہا کیہان بانو۔ شہزادیاں ہن، یزدگرد بادشاہ دا بیٹیاں ہن۔ اے وی عمر دے دور ایران وچوں قید تھی کے اللہ اللہ دربار پہنچا، حضرت فاروق اعظم دے دربار وچ۔ اے شہر بانو ہے سئیں، اے کیہان بانو ہے، توجہ کر۔ حضرت فاروق اعظم رضی اللہ تعالیٰ حضرت امام حسین کوں سݙوائے نے۔ فرمایا نے، توں وی شہزادہ ہیں، تے اے وی شہزادی ہے، میں ایندا نکاح تیرے نال کرینداں۔ اے ہے الا المودۃ فی القربیٰ۔ امیر عمر نے جیڑھے نبی دے قریبی ہن، اب حسین وی نبی دا قریبی ہے، قرابت دار ہے۔ حضرت فاروق اعظم نے خود نکاح پڑھ کے شہر بانو دا امام حسین نال نکاح کر ݙتا، اور جیڑھی کیہان بانو ہے، ݙوجھی دی بھیݨ، اوندا نکاح آپ نے محمد ابن ابی بکر، یعنی ابو بکر دے لڑکے نال حضرت امیر عمر نے نکاح پڑھ کے شادی کر ݙتی۔ ہݨ اے کیا بݨ ڳئے معرکہ؟ تو ابو بکر دا بیٹا تے علی دا بیٹا حسین، اے کیا بݨ ڳیا آپس وچ معرکہ؟ سانڈھو۔ او ٻول، سانڈھو بݨ ڳئے، سانڈھو۔ اے پیار ہے یا نفرت ہے؟ پیار ہے نا؟ بس سݨو۔ حضرت فاروق اعظم بڑا جلالی آدمی ہے، بڑا رعبدار آدمی ہے۔ نبی سئیں فرمایا، جتھوں عمر آوے نا، شیطان وی 3 میل توڑی بھڄدے ویندے۔ نگر آ دفع تھی ویندے۔ ایں واسطے علماء، میں وی، میرا تجربہ ہے معرکہ، کئی سالیں دا تجربہ ہے۔ جیڑھا رات دا سمے نا، جیکوں برے تے گندے خواب آندے ہوون، اے میرا تجربہ ہے اور علماء لکھے، رات کوں سمے نا، اپݨی انگل نال، ہیں انگل نال، سڄی انگل نال سینے تے بسم اللہ لکھ، اور اوندے بعد عمر دا ناں لکھ، انشاءاللہ کݙہیں جو گندا خواب آسی نہیں کہیں۔ چنڳے خواب آسن، شیطانی خواب تو کݙہیں نہ آسن۔ خیر بہرحال میں بیان کراں، امیر عمر سئیں مسجد کوں ٻاہروں نکتن تے مسجد دے ٻاہروں صحن مسجد نبی دے سامݨے ٻال کھڑن کھیݙدے۔ عمر کوں ݙٹھے نے، سارے ٻال بھڄ ڳئے، ہک ٻال کھڑ ڳئے۔ حضرت فاروق اعظم ݙٹھے جو سارے ٻال بھڄ ڳئے تے اے کھڑے تھیا۔ امیر عمر نے غور نال ݙٹھے جو ݙیکھاں اے ٻال ہے کون؟ اکھ پوڑ کے ݙٹھے۔ جے تو ٻال ٻولیندے، اوئے میرے نبی دے نانے دا نوکرا، اکھیں گھور گھور تے میکوں کیوں کھڑا ݙیہدیں؟ غور نال کیوں ݙیہدا کھڑیں؟ اکھیں گھور گھور کے میرے نانے دا نوکر تھی کے میکوں گھور کے ݙیہدا کھڑیں۔ امیر عمر بھڄدے ہن، آ کے اوں ٻال کوں چا تے ہاں نال چا تے۔ اے ٻال کون ہا؟ تاں کون، حضرت امام حسین۔ کون ہا معرکہ؟ حضرت امیر عمر وی ہاں نال لاتے نے، ہپے ݙتے نے۔ فرمائے نے، وے حسینا، جیڑھی اڄ توں ٻال آکھی نا، جیلے قیامت دا میدان ہوئے نا، اوں ویلے ایہا گواہی ݙے کے آکھیں جو اپݨے نانے کوں، سوہݨا عمر پرایا نہیں، عمر تیݙا نوکر آیا کھڑے۔ اچی آکھ نا سبحان اللہ۔ محبت پیار ہے، معرکہ کوئی ہے؟ اللہ اللہ۔ خیر میں بیان کراں، الا المودۃ فی القربیٰ۔ اللہ اللہ، اے جتنی سید پئے ڄمدن معرکہ، اللہ دی قسم، نکاح پڑھݨ والا کون ہے؟ حسین دا نکاح کئیں پڑھے معرکہ؟ ٻولو، ٻولو۔ مومن دا نکاح مومن پڑھ سڳدے، کافر نہیں پڑھدا معرکہ۔ کافر پڑھے نکاح جائز ہی نہیں معرکہ۔ معلوم۔ مسلمان ہے، تے تہوں تاں حسین دی لڑی اڳوں تے چلدی پئی ہے، جو عمر دا انکار کیتو، ول سارے سادات دا انکار۔ اللہ اللہ، خیر میں بیان کرم، ڳل میں جناب دا کھٹاواں، ڳل مختصر کراں، ٹائم بہت بڑا تھوڑا ہوندے۔ اللہ اللہ، قربان جاواں، میں جناب دا اپݨے پاسے موضوع تے آواں۔ حضرت امام حسین، آکھو رضی اللہ، اقرار پڑھے۔ حضرت امام حسین، امام حسن چھوٹے نال پڑھدے ہن، کیا کہندے ہن؟ مدرسے وچ پڑھدے ہن تے تختی لکھیندے ٻیٹھا۔ امام حسن لکھدا ٻیٹھا تے امام حسین وی لکھدا ٻیٹھا۔ جیڑھے لکھ ڳھدے نے، اپݨی اماں دے کول ڳئے۔ امام حسن فرمایا، اماں، اے ݙیکھ، میݙا خط چنڳا ہے یا حسین دا خط چنڳا ہے؟ حسین نے فرمایا، اماں، اے ݙیکھو، میݙا خط چنڳا ہے یا میݙے بھرا حسن دا خط چنڳا ہے؟ ماشاءاللہ، حاجی صاحب بات کرݨ دی ہمت کیتی کرو۔ ہݨ تاں لوک لکھاں خط چنڳا۔ اتنا ترقی پورا تھیا، مارکو تاں ماشاءاللہ ہݨ ہک ذاکر وکے لالے دے علاقے دا، سرگودھے دا، ݙاڑھی والا دا، 1 کروڑ تے 10 لکھ۔ اتنا ترقی مسلمان والی پوری تھی۔ ساݙی حالت ہے، ݙیوݨ واسطے ساݙے ہتھ بند تھی ونڄن۔ اللہ اللہ، نہ توں جلسے کریندی، نہ توں خیراتاں کریندی۔ او مسلماناں کوں حیا کرے والی آکھ۔ خیراتاں برکتاں، اللہ دی برکت سݨیندے۔ خیرات کرݨ نال نبی شریف فرمایا، اللہ پریشانیاں دور کر ݙیندے۔ جدی خیرات چھوڑ ݙتی، ہݨ پریشانی، نہ واڑ بݨدے، بارشاں تے تباہی کر ونڄن، کرونا ویندے، کہیں ویلے کوئی، کہیں ویلے زلزلہ ویندے، کہیں ویلے کجھ آ ویندے، مالکا، اے ساری وجہ ہے۔ نبی شریف فرمائے، الصدقۃ تدفع البلاء، خیرات کرݨا، اللہ دے پاک پیغمبر فرمائے، اے بلائیں تے پریشانی کوں دور کر ݙیندے، آوݨ والا مصیبت وی دور کر ݙیندے۔ اساں صدقے خیرات چھوڑ ݙتے نا۔ ہک ڳالھ یاد ہے کہ ݙساں تے بڑا کرے تے بڑا۔ نبی شریف فرمائے، نیک اولاد دیاں ترے صفتاں۔ کتنی مرتبہ؟ نبی فرمائے، صالح اولاد۔ اللہ تیکوں میکوں نیک بچہ ݙیوے، صالح بچہ ݙیوے۔ ایہ نہ بڑا فرق ہے کہ او موبائل والا ݙیوے فرق ہے۔ جیڑھی دعا منگو نیک بچے دی۔ حضور شریف فرمائے، نیک ٻال دیاں ترے صفتاں ہن۔ کتنی مرتبہ؟ ترے نشاناں نیک ٻال دیاں۔ فرمایا، پہلی نشانی تاں ہے جو او پیو ماء دی عزت کریسی۔ پیو ماء دی کیا کریسی مرتبہ؟ عزت کریسی، خدمت کریسی۔ آپ بھاویں بکھا رہ ویسی، لیکن پیو ماء تے آنچ نہ ݙیسی۔ نبی شریف فرمائے، میں جو معراج دی رات ڳیا، سارے ݙٹھن، مولا نعمان بن حارث، اوندے قرآن دی تلاوت پوری بہشت وچ گونجدی کھڑی ہے۔ میں پچھیا، یار، اے کیا وجہ ہے؟ او تاں ٻیٹھے مکے وچ، تاں دھرتی ٻیٹھے تھیا۔ فرمایا، ماء دی اتنا خدمت کیتی، اتنا خدمت کیتی۔ اے ماء دی خدمت اللہ صلہ ݙتے، جو پڑھدا زمین تے ٻیٹھے، تے اوندے پورے قرآن دے بعد پورے بہشت تے سݨدے پئے۔ ہک صفت ہے نیک ٻال۔ تیسری صفت نبی شریف فرمائے نشانی۔ توجہ کر، توجہ کر۔ بڑا قیمتی ڳالھ ہے، پتہ نہیں میں کتنا مطالعہ کراں، لیکن توں ایݙے کر کے جناب دی ڳالھ وجہ سݨے۔ دوسری صفت نیک اولاد دی، اللہ دے نبی فرمائے، بیوی خواہش کریندی ہے جو میکوں اتنا پیسے ݙے، پتری خواہش کریندے میکوں اتنا پیسے ݙے، تے ماء دی کوئی خواہش ہوندی ہے۔ ماء دی، نبی فرمائے، نیک بچہ، صالح بچہ او ہے جیڑھا ماء دی خواہش کوں پورا کرے، بیوی دی خواہش کوں ٹھکرا ݙیوے، اولاد دی خواہش کوں ٹھکرا ݙیوے تے ماء دی خواہش۔ مثال ݙیواں، اگر بیوی منگے 5000 روپیہ، پتر منگے 5000 روپیہ، تے ماء کوں اللہ دے نبی شریف فرمائے کہ 5000 بیوی کوں ݙیوے، 5000 پتر کوں ݙیوے، تاں ماء کوں 6000 ݙیوے۔ نبی شریف فرمائے، کتنے مالک؟ بھئی ماء کیا کریسی پیسے؟ کیا کریسی؟ صحابی پچھے، سوال کیتے، یا رسول اللہ، ماء ٻڈھڑی ہے، خدمت کرے، کیا کریسی پیسے؟ چلو بیوی تے نوجوان ہے، پتر ہے، کوئی ضروریات ہے، اوندی کیا ضرورت ہے؟ حضرت میں پوری کرینداں۔ اللہ دے نبی فرمائے، او تیݙی اماں جیڑھے پیسے توں ݙیسیں نا، تصدق نا، او صدقے خیرات کریسی، تے صدقے خیرات دی وجہ کر کے اللہ تعالیٰ تیکوں ہر مصیبت دا دور کر ݙیسی۔ سبحان اللہ۔ فرمائے، نیک بچے دی صفت تے ݙوجھی نشانی ایہا ہے اللہ اللہ جو او ماں دی خواہش کوں ترجیح ݙیسی۔ اڄ تساں ماں دی ڳالھ نہیں سمجھدے۔ اور تریجھی صفت، اللہ دے پاک پیغمبر محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا کہ سب توں نیک ٻال او ہے جیندے کول زندگی دے اندر وی تے موت دے بعد وی جیڑھا اپݨی اماں واسطے دعا کرے۔ اولاد، پتر کیا کرے مالکا؟ دعا کرے۔ پیو ماں جیندے تے تاں وی دعا کرے، اللہ میرے پیو ماں کوں سکھ ݙیویں۔ سبحان اللہ۔ مر ڳئے تے تاں وی دعا منگدے۔ ایہو دعا منگݨ والا، اللہ دے نبی فرمائے، اے نیک اولاد ہے۔ ترے نشان مالکا، ہݨ آپ ݙکھائے چا اپݨی اولاد کوں۔ خیر بہرحال، ڳالھیں ڈھیر تھیندے مالکا، میں ٻیٹھا بیان کریندم شہادت حسین۔ آکھو نا سبحان اللہ۔ سبحان اللہ۔ حضرت امام حسین رضی اللہ تعالیٰ عنہ، اللہ اللہ، حدیث پاک دے اندر اللہ دے نبی فرمائے کہ جیڑھے ویلے بندہ سجدہ کرے نا اللہ دی ذات کوں، اقرب الی اللہ عبدا ان یکون للہ ساجدا، جیڑھے ویلے بندہ اللہ کوں سجدہ کریندے، او بندہ اللہ دے زیادہ قریب تھی ویندے۔ ہک روایت ہے، ٻئی روایت ہے، جیڑھے ویلے بندہ شہید تھیندے، کیا تھیندے مالکا؟ شہید تھیندے۔ جتنے شہداء ہیں، حضرت امام حسین شہید ہے۔ جیڑھے ویلے بندہ شہید تھیندے، اللہ دے پاک پیغمبر فرمائے تے او جیڑھلے سجدے دی حالت وچ ہوندے نا تے شہید تھیندا پیا ہوندے، نبی سئیں فرمائے او ایویں سمجھ آئے جو اللہ دی جھولی وچ سجدہ پیا کریندا۔ کتنے مالکا؟ جھولی سجدہ کریندے تے رب دا دیدار ہی کریندے۔ تے نال نبی سئیں فرمائے، حتیٰ یریٰ مکانہ فی الجنۃ، اڄݨ روح ودی ہوندی ہے تھئی، تے اللہ دے اے ݙیکھ کے تیرا ٹھکاݨا ہے، بہشت ہے، ٻاہر پریشان نہیں۔ یعنی اتنے کوئی روح نہ نکلسی جب تک ہیں دنیا تے ہنیں اکھیں نال، اپݨی اکھیں نال اپݨا کوٹھا بہشت دا نہ ݙیکھسی۔ ہݨ جیڑھے بندہ شہید تھیندا پیا ہوندے، ہک تاں اوندا سجدہ اللہ دی گود وچ ہوندے تے رب دا دیدار ہی کریندے، تے ݙوجھی بات ہے جو جنت وی سامݨے۔ ہݨ ایمان ݙسا، ایکوں درد تکلیف تھیسی بھلا؟ او تاں اللہ تعالیٰ مصروف تھی ویندے مالکا۔ تے جیڑھا اللہ تعالیٰ مصروف ہے، بھاویں اوکوں کلاشنکوفاں مار، بھاویں پتھر مار، بھاویں ݙانگاں وسا، اللہ دے نبی فرمائے اوکوں درد کہیں تھیندا۔ میں تیری وضاحت کرنا، مثال ݙیواں مالکا۔ اللہ اللہ، قرآن نے بیان کیتے، زلیخا جناب دا عورتاں میہݨے ݙیوݨ پئے ڳیاں، زلیخا کوں آکھݨ پئے ڳیاں، پاڳل ہے، توں تاں کوئی بے وقوف ہے، چری ہے۔ اللہ اللہ، اے جناب دا سݨے سے ہک نوکر نال عشق چلئی ہے، سݨے سے وکدا ہے، نہ اوندے پیو دا پتہ ہے، نہ اوندی ماں دا پتہ ہے، نہ اوندے خاندان دا پتہ ہے، مصر دے بازار وکدا ہے، نوکر ہے جناب دا، تیݙا خاوند خرید کر کے گھن آئے، گھر آ کے ملائے، او تاں نوکر ہے، غلام ہے پیا، سݨے سے دل محبت کیتی ہے، اوندے نال عشق لئی، او پڳلی عشق لیندی آویں، کہیں نواب دے ٻال نال لاویں ہا، کہیں وزیر اعظم نال لاویں ہا۔ اڄ کل سارا وزیر اعظم پتہ نہیں وہ کیا چاہندے۔ ڳالھ کر جو ڳالھ آ ڳئی مالکا۔ ڳالھ کرے تاں مالکا۔ میری عادت ہے، جیڑھی ڳالھ آ ونڄے میں چکیندا کائنی۔ ایویں نہ بھلا مالکا، بھاویں کہیں دے خلاف ہوئے، نتیجہ میرے اللہ دے ہتھ۔ تہاݙے وزیر اعظم نے ہک بیان ݙتے جو 10 سال تک مکے دے کافریں کوں محمد کوں ذلیل کیتے۔ توبہ کر وے، لفظ نبی دے متعلق نہ پیا۔ کافر ذلیل ہن، مشرک ذلیل ہن۔ توں بڑی اچی کرسی تے ٻیٹھیں، توں وزیر اعظم ہیں، تیکوں اے لفظ مناسب کائنی۔ ایندے وچ پیغمبر دی توہین ہے۔ جݙاں ڳالھ کریں، سوچ تے کیتی کر۔ توں اپݨی سیاست نال رہ، مذہبی ڳالھ نہ کیتی کر۔ مذہبی ڳالھ اگر کریسن تاں علماء کریسن۔ اللہ اللہ، بیان ݙتے جو محمد کوں کافریں 10 سال تک ذلیل کر ݙتا۔ اے لفظ نبی تے منسوب کرݨا کفر ہے مالکا، توبہ کرو مالکا۔ خیر میرا دوست بزرگا، میں بیان اے کرے ہم۔ اڑی پڳلی، عشق لیندی آویں، کہیں وزیر نال لاویں ہا، کہیں نواب دے ٻال نال لاویں ہا، سݨے سے نوکر نال چلے۔ زلیخا کوں اے میہݨے کھادی ویندے، میہݨے طعنے کھادی ویندے۔ میں کہا، ݙکھاواں سئیں انہیں کوں جو میرے یوسف کوں ذرا ݙیکھیں تاں سہی۔ نوکر معلوم تھیندے یا سردار معلوم تھیندے؟ چنانچہ دعوت کیتی مالکا۔ 250-300 دے قریب کراڑیاں مصر دیاں آ ڳیاں، بڑیاں بڑیاں بیگمات آ ڳیاں۔ دعوت دا انتظام کیتا، دسترخوان وچھ ڳئے سنہری جناب والا، اور ریشم دے جناب دسترخوان وچھ ڳئے، چاقو چھریاں وی ݙے ݙتیاں، عجیب عجیب پھل فروٹ وچھا ݙتے ڳئے۔ فرمایا، اپݨے ہتھیں نال کٹو وی سہی، جو تہاݙے مزاج کوں پسند آوے، تے کھاؤ وی سہی، جو تہاکوں پسند آوے اپݨے ہتھاں نال کٹو۔ ہݨ عورتاں مصروف تھی ڳئن پھل کٹݨ، تے زلیخا یوسف علیہ السلام کوں آکھیس، قرآن دے میلے، وقالت اخرج علیہن فلما رأینہ أکبرنہ وقطعن أیدیہن وقلن حاش للہ ما ھذا بشرا إن ھذا إلا ملک کریم۔ او یوسف علیہ السلام، ذرا ٻاہر تے آ، میں کراڑیں کوں ݙکھاواں تاں سہی، اپݨا محبوب ݙکھاواں۔ قد شغفہا حبا، ایندی محبت میرے دل کوں چیر کے اندر پہنچ ڳئی ہے، میں ݙکھاواں تاں سہی۔ اللہ اللہ، ایویں یوسف علیہ السلام ٻاہروں نکلن۔ اللہ دا قرآن آہدے، یوسف علیہ السلام شرم و حیا والا چلدا آندے، ایویں جھمکار پئی ہے، ایویں لشکار پئے، ایویں چمک اٹھی ہے جناب والا، سارے کمرے روشن تھی ڳئے، ساری دنیا روشن تھی ڳئی ہے۔ اللہ اللہ، یوسف دی جھلک جو پئی ہے، ایویں مایاں بیویاں ݙٹھے، عورتاں ݙٹھے جناب والا، چہرہ ݙٹھے نے یوسف دا، چولا ݙٹھے نے یوسف دا، ٹردا ݙٹھے نے یوسف دا۔ اللہ دا قرآن آہدے، وقطعن أیدیہن، بجائے پھل کٹݨ دے اپݨے جناب والا انگلیاں کٹ ٻیٹھیاں، انگلیاں دے ݙوݙے کٹ ٻیٹھیاں، تے آکھݨ لڳیاں، وقلن حاش للہ ما ھذا بشرا، اے تے بشر ہی معلوم نہیں تھیندا، إن ھذا إلا ملک کریم، اے تاں کوئی نورانی مخلوق معلوم تھیندے۔ اللہ اللہ، اللہ اللہ، موقع مل ڳیا زلیخا کوں، آکھݨ لڳی، ذلک لمتننی فیہ، اکھیں نال رڄ کے ݙیکھ گھنو، اے ایہو ویندا پئے جیندے بارے میکوں ملامتاں، لمتننی، ملامتاں کریندا ہاویں، مہݨے ݙیندا ہاویں، ہݨ اکھیں نال ݙیکھ گھنو، اے نوکر معلوم تھیندے یا کائنات دا سردار معلوم تھیندے۔ جیویں یوسف کوں ݙٹھا، انگلیں کٹ ٻیٹھیاں، درد محسوس۔ جنہاں یوسف دے خدا کوں ݙٹھے، ایمان ݙسا، درد تھی نا؟ جیلے حسین شہید تھئے، آکھو رب دا دیدار ہی کریندا پئے، جنت ہی، پر حسین کوں تکلیف تھی سے بھلا؟ شہید واسطے نبی سئیں فرمائے، اگر اوندا قطرہ خون دا زمین تے نہیں ویندا، اللہ اوندے واسطے جنت دا فیصلہ کر۔ حسین شہید، اپݨا حسین، حسین تے سادے ٹائم اوندا سر، آکھو اللہ دی گود، عما یلیق باحسان، جیویں اللہ دی شان۔ سر وی گود تے، تے رب دا دیدار وی ہے، تے جنت ہی۔ اے تکلیف تھی بڑا مرکا۔ ول میں کیوں نہ آکھاں، وچ کربل دے آ کے بازی سر دھڑ دی لا کے۔ اچے آکھنا سبحان۔ سبحان اللہ۔ زور آکھنا سبحان اللہ۔ چلو لکھاں روپے مرکا۔ توں سبحان اللہ تھڑی آلا مر گیا، سبحان اللہ آکھنا۔ وچ کربل دے آ کے بازی سر دھڑ دی لا کے، وچ کربل دے آ کے بازی سر دھڑ دی لا کے، وے دل ہریانی عاشق کجیر دا، وچ کربل دے آ کے بازی سر دھڑ دی لا کے۔ زندگی باقی، ملاقات باقی، مضمون کافی رہ ڳئے، ٹائم تھوڑا ہو ڳئے۔ دعا کرے نا، اللہ عملی توفیق عطا فرمائے۔ أقول قولي هذا وآخر دعوانا، جنہاں سنتاں پڑھن، سنتاں پڑھ۔ انشاءاللہ کل ظہر دے بعد، محلہ شور خان ظہر دے بعد میرا بیان جو سی، علامہ عبدالغفار۔